ڪنڊيارو، رپورٽ، جميل احمد سرگاڻي موجب خبر شيئر ڪيون پيا ڪنڊيارو ۾ بي سي ايف پاران ورلڊ ٽي بي ڊي حوالي سان تعلقه هاسپيٽل ڪنڊيارو ۾ هڪ اهم پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ Burj foundation B C F جي طرفان R C Afaq Saleem, A D H O doctor Mukhtiar Ali Memon, D T C Ali Raza Dehraj, D L S Muhammad Rafiq Bhatti, E X D L S Saleem Abbas, W H O district officer doctor Ghulam Ali Solangi, T H Q Kandiaro جو M S doctor Rafiq Ahmed Memon, chest specialist doctor Didar Ali Memon, doctor Didar Ali Sahito, doctor Abdul Hafeez Mangi, L H W ۽ ٻين کوڙ سارن سياسي سماجي شخصيتن پروگرام ۾ شرڪت ڪئي. ان پروگرام ۾ آر سي افاق سليم چيو ته ٽي بي هڪ قابل علاج مرض آهي، ان جون علامتون ظاهر ٿيندي ئي ان جو معائنو ڪرايو ته جيئن ٽي بي جهڙي موذي مرض جو ٽائيم سان علاج ڪرائي سگهجي ۽ ان ڳالهه ٻولهه جو خاص خيال رکيو وڃي ته جيڪي به ٽي بي پيشنٽ جيئن ايڪسپرٽ تي پازيٽو اچن ته ان جي گهرڀاتين جي ڪانٽيڪٽ اسڪريننگ ضرور ڪرايو ته جيئن انهن کي بچاء جي ميڊيسن ٽي پي ٽي ضرور کارايو جيئن هو ٽي بي کان بچي سگهن.